Farsa hanyoin sima gurbaan nama waan godhallee hin qabu maammat amma akkama taasatti waan balleessallee hin qabu waan godhallee hin qabu kala tokko kan na hojjetallee hin qabu gurbaa kana firaadisi khaxaa fakkanatti jiranii faanaan jechu jira khaxaa inni jawsan dhuguma anis numaan beeka khaxaadhaa fi amma maal jetteen deebite wanni kumol godhatanii ni waraqaan agarsiifna isin waraqaan تجارتي في تماردي نجارتي أنقولي إسين تماردي في تجارة الباب تتيجي في تجوادتين الباس كم رالال يا أبونا رجع فدو عن سبب تيوان كلو تجرتون ألا نيرمو جدي توكلن لي أنت لو كلو كلن رجع فدو إسي ورا سيري تين أنجا إسي سنجي سيري تيمال تسنتي يوما تاني نسلا أكو مسيري سنتلي توكلدو جارسا دفير نكبيديو تنجسو كيسانو إيتو متنا خيس تجار سكاب تجنا جري جارسي دفير بونا واسوكي تكر مجي أبو ماما تاسر رام تاني إنكرتين أنكرتين جالا لغا فدو تانان ما لانجتني بيتا لكي سي ورا سيري تبولتي بنتا تاني ورا سيري تبولتي بنتا تاني هيا بفخنان تسيدي طولان جرتي تيتاني إنجارا منو على توبا داجر حالا خمين أيه بولتي بيتي جرينيا خينيا أكادا بيجينا ما غنا خيسا تيمدمنا خلاص دبكة ستارا سيكروسا يتوبا إلمان ما سلاتاتي ما لك سلاتاتي إلمان كيغنا وسوقا كيسين سلا غرغرو تاتي سلا غرغريتين تقمتو جراناتيس كنيرو نانيس كره غني نفون اسلام كانو بدي اتي تاو دي ديوان كره راي براتيس كنا خنا راسلا ونو ما چالا نكسي سرد ديبو سلا رت جچو فرو والله مالك ملكي جنا من راسلا سر احتيغرتي سجالتين راسي فوروان انجره خنو ما غرتي سبيو غرتي لكي جالالتي جينا فاتيا كنا سغودا اي اكنا سيغودا لكون قبض جي اكسي ديبو فدي جرابي دبا فرسا هني كستانان كنوني اجتماع دبون سيبوسي سيو ميكان سنبريا دوتي كوتن حتى دبرما قبدا جين غافد اي دبرما نين قبا اكنت انت لا دبرات اتيهم بريدا خنا بريدا اكمي دلان سيدي والله بلتي بنتا تو نما دغه تل اسيلاس بلتي دات على دغه فدو كيسه اني غرتي سي فوده بودا كمبل غودت ملا فدو دي براديم ديم تو ام بلتي دا دالان جارتي نسو مانا جرتو سين جالا جار سنما تنجتو بلتي دات ماردين نبيل لفتاتي ماردين نبيل لفتاتي كان نوجتي سي كامبانا قبدي ماردي ما لا يتو الفورماتين مالي في ماردين دلاكتي تسيبر لفتي غدي تانا انجت چران كنه مسكينه نم بيتو طبيعتي يله فرسان كنه ما مسكينه تن ارماو لفتي كشن بروتي تبار امباري سجيتين في رادي سماردي تجار علي روزي اكو مجوله تكشوت لاله يا بو شانتا چالا کا تو كونو دي متي ما سيبر لفتي برسرا غبو فتي او جاوان سي تورا وان غرا خنو دنا بلبل ايس مسكينه نم بيتو مسكينه ما تجاس نم بيتو مسكينه سلا نبيتي ماردين أجانا بيرا دفتودي سيب لبلا نندبفتو بس نبيتو سنيف دفته الرجو ياتو كتير خنا ماردي الرجو إيه هنا هم فردو مسكينة أما بودا ماردي إسي متي هو تشوسي ونا كنين يادا كم رالت إسي دي إسي أو هكذا متي تبين أتمت عليك أجي جوادة تاتي فورماتة تاتي أما لا فخاني جرين سانو دي على فوسوس أمنا جاني نافي أتيفي ماما عروسة خنا فشلي سوق أمنا أنا ما مارتي يوم برا كي بيجي كان دارك تونده هاي في سينا ولا تسين كان نخرج بابا سني أدم تكون غريب أكن فولا بريدا خنا كباتي وبلي سخية تاتي لا فولا بريدا ده مكان نبدي فولي فايدة كبا مكان نبدي أما كان غريب مارتي ده مكان سي بدي خنا بيشان دفع هركول غريب بيشان دفع سر هاري كاي بيشان دفع متى لكي نيني كبيشان دفع نقرر سي بيشان دفع وانتي كوستيراني ديكا نما قالوا يتوات أنا كم تين قالا نت أكن تقالوا نسين نقول أما بس ما تو قرتي نقاله إسا أواني بدي ولا لبا ولا ونتو كل نتقرتي نمكناتي ونجي تشاوليو وانا تنبوت جرتو نمين دغ وانته على ودوته هاي سيمو دغه فدوغا على ودوته غوت تنا امسا الحمد لله رب العالمين كلا سلمان كان كبا جالان قدمي فدوس في هودو فارا كون كبتيو تيغتيسه معلش والله اكن ورجا دبلانيو